منی عزیزاں، من قربانی متعلقہ شمے دیما گپا تو کہ قربانی اللہ ءِ یک حکمے اور دین ءِ یک مزنیں نشانی کہ اللہ پاک قرآن ءِ توکا سورہ حج ءَ فرمائنیت کہ من اے قربانی ءَ را یک شعائر اللہ بنائینتا شمے واسطہ، یعنی یک بلائیں دینی نشانی بنائینتا شمے واسطہ۔ لہذا اشیا بکنت کہ دین ءِ سربلندی ءِ یک مزنیں پیغامے۔ تو قربانی ہر ہما مردم ءِ سرا واجب انت کہ آ نصاب ءِ مالک بہ بیت۔ نصاب 52 تولہ و نیم چاندی ءَ را گوشنت، یا کہ 7 سہر و نیم، 7 تولہ و نیم سہر ءَ را گوشنت۔ اگر یک مردمی ءِ کرا 52 تولہ و نیم چاندی ءِ زر بہ بی اور آ زرا را سال بگوزی تو اے مردما را زکات فرض انت، لیکن قربانی ءِ واسطہ مردما را 52 تولہ و نیم چاندی ءِ زر اچانک برسیت، چاہے عید ءِ اولی روچا را برسی، عید ءِ دومی روچا ہمینچو زرا را برسی، یا عید ءِ سیمی روچا عصرا چی ساری ساری، یعنی مغربا غروبا چی ساری ساری آئی ءَ را انچو زر برسی تو آئی ءِ سرا قربانی واجب ایں، ایشی واسطہ سال پورا کنگ ضروری نہ انت۔ تو 52.5 تولہ چاندی 35,000 ءَ چی برزتر نہ انت۔ اگر یک مردمے ءَ را 35,000 کلدار بہ بیتیں اور آ دگہ وامدار مہ بی، گڑا اے وڑیں مردم ءِ سرا واجب انت کہ آ قربانی بکنت۔ تو منی عزیزاں، قربانی یک واجبے، ہر بالغیں مردم ءِ سرا ضروری انت کہ آ اے واجب ءَ را ادا بکنت۔ اور ایشی ءِ توکا کمزوری کنگ یا ایشی ءِ توکا یعنی سستی کنگ، اے مردم ءِ واسطہ ناجائز انت و گناہ انت۔ چیا کہ یک واجبے مردم وتی یعنی سرا کاریت اور اے سستی آئی ءَ را موجب گناہ ہو اور قیامت آئی ءَ را جست کنگ بیت کہ تو پرچہ قربانی نہ کت۔ تو منی عزیزاں، قربانی یک مرچی ءَ چی شروع نہ انت، بلکہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ دورا چی شروع انت۔ تو منی عزیزاں، وتی قربانی ءِ جانوراں وہدے کہ شما زورت، بچارت کہ آ عیبدار مہ بنت۔ پسے واسطہ سال پورا بوگ شرط انت۔ گورانڈ اگر 6 ماہ بہ بی ہم روا انت، بشرطی کہ چونکہ تو یلئی دیے آ سالے، یعنی کہ ما گورانڈانی پیما بلگی، تو 6 ماہ گورانڈ بھی روا انت۔ تو پسے واسطہ ضروری انت کہ آئی سال پورا بہ بیت۔ گوکے واسطہ 2 سال، اشترے واسطہ 5 سال۔ اگر یک مردمی پسا عید اولی روچا زاتا، گڑا دومی سالا عید اولی روچا روا انت، چیا کہ سالی پورا بوت۔ اگر عید دومی روچا ای پسا زاتا، اولی روچا قطعاً روا نہ بیت۔ دیمے سالا اولی روچا ای یک روچی کم روا نہ بیت، لہذا دومی روچا کشگی انت۔ اگر عید سیمی روچا زاتگی، نہ اولی روچا روا بی نہ دومی روچا، لازم سیمی روچا۔ اور پسے دنتان کنگ ضروری نہیں وقتی کہ تئی جندے بہ بیت۔ تئی جندے پسے تو زانے سالی پورا انت، دنتانی نہ کتا پرواہ نیست، چیا انچی پس است 2 ماہ بعد دنتان کن، سالی و 2 ماہ، سالی و 3 ماہ آرا لگی دنتان کنگا۔ لیکن اگر دگری پسے لازم بچاری بری دپا دو اگر انا۔ چیا دگرے مالیں تو نزانے بر چنچو وقت انت، گڑا آئی نشانی ہمیں دنتان انت۔ پس کہ دنتان پروشی دو دنتان زنڈیں پیداک کنت۔ آ لاگریں دوئیں دنتان ختم بنت، دگہ دو زنڈیں دنتان آئی در کیت۔ تو منی عزیزاں، گڑا چیوشاں ای پس دپا دو ایں۔ تو ہمیں پیما تئی پس آئی پونز برتگینی مبی، پونز برتا قربانی روا نبی۔ آئی چم درتکگیں مباں، یعنی کہ کور مبی، چم آئی یعنی چیزیا نہ لگتگ و نابینا نہ یا، چیا کہ چمانی سہی بوگ پسے واسطہ لازم انت۔ اور پسے گوش سے حصہ بی، آئی گوش سے حصہ بی۔ اگر سیمی حصہ یعنی تک پسے برتا گڑا اشی قربانی روا نہ بی۔ یعنی سیک کا چی؟ سیک یعنی کہ بالکل آئیے برتا، سے حصہ سیک کی گاریں روا نہ بی۔ اگر سیک کا چی کمتر برتا گڑا روا بی۔ یعنی مردم بچاری یا دومی گوشا چی، ازان کہ اگر سے حصہ کنے، گڑا سیک کی اگر گاریں گڑا روا نہ بی۔ سیک کا چی گیش گار بو گنتر روا نہ بی۔ لہذا ای چیز ہم چارگی انت۔ آئی گوش یعنی چو چیرتگی نے مبی۔ باز پس ہستیں گوشارا پورا چو چیرتا، دو حصہ کتا، پریں گوشی بلے چیرتا، ای بھی روا نبی۔ تو ای چیز چارگی کہ پسے دنتان در نیتکگاں۔ اگر پسے دنتان کم و درتکا، دپے دنتان گیشتر ماننت کہ انگا روا بی۔ لیکن اگر آئی دنتان گیشتر کپتگاں، کمتر بچتگاں، ای روا نہ بی۔ لہذا ای چیز چارگی۔ او پسے پہ کانٹے پرشگا پروا نی، الا کہ آئی ہما مجگے توکا چگا نہ پرشتگ و ہمودا توکا ریش نہیں۔ سبرا اگر ہمینچو کانٹ پرشتا پروا نیست۔ باز برا پسے کانٹ پرشنتے نیما چہ گیش یا کم و بچتا، ای روائیں۔ اگر یک پسے چونائی کٹی چہ بنیاد چی روائیں، آئی پروا نی پہ کٹیا۔ لیکن اگر یعنی کہ گوشی چہ بنا پرنی گڑی روا نہیں۔ اگر گوشی گونڈکی نا بلے پری روا بی۔ تو ہمیں پیما منی عزیز، قربانی واسطہ ای چیز ہم چارگی کہ آئیے یعنی پسے اگر یک ماہیگی بندیں روا نہ بی، گوکے چار ماہیگ مگر یکی بندیں سے صحیح انگا روا بی، لیکن پسے اگر یک ماہیگی شیر نہ دا، گڑا ای روا نہ بی۔ تو ہمیں پیما اگر یکی پس گواہتگیں اشیا پروا نیست، اگر پس یعنی آپسی ہم پروا نی، لیکن بہتر نہیں کہ مردم آپسی پسا بکشی۔ پسے لٹک اگر برتا، گڑا ای ہما گوشے پیما چارگ بی۔ اگر سیکی دورت کا گڑا روا نہ بی۔ اگر سیکی چی کمتر دورت کا گڑا روا بی۔ اگر پس ہمینچو لاگریں کہ شت نہ کن، یعنی ای بھی روا نہ بی۔ اگر پسی لنگے کہ پادا ایرکت نہ کن بنا، ای بھی روا نہ بی، چیا کہ عیبدار بو۔ لنگے پس کہ پادا وتی ایرکت نہ کن۔ ہاں، اگر پادا ایرکت و کن، پادا بنا ایرکت و کن، بلی توری تکلیفیں گڑا ای روا بی۔ تو منی عزیز، اگر یک پسی کہ آ نہ نر نہ مادی، تو ای بھی روا نہ بی، چیا کہ ای عیبداریں۔ لہذا ای عیبداریں، اشیا چی مردم یعنی قربانی مکن۔ پسے زبان برتا، ای بھی روا نہ بی۔ چیا کہ زبان صحیح بوگ آئی واسطہ ضروری ہے۔ یک پسی کا وارت نہ کن، کا چیزی دیما دی وارت اشی نہ کن، چو ختم ہے، تو اشی بھی قربانی روا نہ بی۔ لہذا ہمینچو تی پس کہ سالم بی، تندرست بی، بی عیب بی، ہمینچو کہ آ برابر ہے، ہمینچو تی واسطہ آئی قربانی یعنی کہ بہتری، اللہ پاک ہمینچو چرتو چی خوش بی۔ تو منی عزیزاں، یہ جو مین اہم مسئلہ تا قربانی متعلقہ، لہذا اشانا من شمے دیما بیان کت۔ تو بہرحال دزتگی پس، ای بھی روا نبی، نے کہ یک پسی دزتا کہتے کہ را کم قیمت بہائی کا، یا ترا معلوم ہے پس دزتگی نی روا نبی، چیا کہ پس آئی ملکیت نہیں۔ دزتگی پس اصل مالکے گی، وہ اشی نہیں کہ اشی دزتا۔ لہذا اگر ترا معلوم ہے پس دزتگی نی تو بکشے روا نبی۔ تو منی عزیز، ای چیزانی باز خیالداری کنگ لوٹی۔ اور قربانی ای دگہ مسئلہ کہ قربانی گار بہ بی، ای دگہ ترتیب انشاءاللہ دیمے جمعہ بیان با۔